السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بل متعنا هؤلاء وآباءهم حتى طال عليهم العمر، أفلا يرون أنا نأتي الأرض ننقصها من أطرافها، أفهم غالبون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ شیردلیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ بل متعنا هؤلاء وآباءهم۔ اشانی گنوکی ءِ سبب چی؟ یکے و اش انت کہ اے راج و قوم ءِ تہا رسول و پیغمبر نیاتہ۔ سیدنا اسماعیل علیہ السلام بعد اے خطہ ءَ دگہ رسول و پیغمبر پہ وتا ندیستہ کہ ادا بیئیت و اے قومانا وعظ و نصیحت بکن۔ آخری رسول اللہ رب العزت ءَ چہ ہمے راج و قوم ءَ پیدا کنگی ات۔ نو اللہ فرمان کہ اے دور و زمانگاں کہ راج و قوم منگ و نہ منگ ءَ اتاں، چہ حالتی ءَ اتاں، متعنا هؤلاء، اشانا ما شری ءَ مال و مہلت و موقع و فائدہ و وشنودی دات۔ اے کہ وت نشتگ، یک پادے شام، یک پادے یمن۔ گرمی ءِ موسم کہ کیت انت، کاروان پد و دمب پہ شام ءَ۔ ہما چیز کہ اودا بہا بی، چہ ادا گون انت اش و رواں اودا پہ شریں مالے و زنڈیں زرے ءَ بہائی کننت و چہ اودا پدا زورنت و کاینت ادا۔ نہ راہاں کسے جستش کن، نہ آ ملکاں کہ روانت اودا کسے جستش کن، واجہ اے مکہ ءِ مردماں، اے قریشاں، بیت اللہ ءِ پانگاں، شبانگاں، اشانا کس کار نداری۔ تو اشانی جند و اشانی پت و پیرکانا مہلت دیگ بو، حتی طال علیہم العمر، تاکہ مزنیں عمر و مدتے و سال و قرن و زمانگے گوست۔ اے مزنیں دہر و دوران و رند نوں تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ رسول و پیغمبر بوت و آیانی راج و قوم ءِ تہا اہت۔ ادا کہ اہتن، اڑتن گون تو، ترش مان نیاو، انچو کہ ما شما پیسری آیتانی تہا دیست۔ وإذا رآك الذين كفروا إن يتخذونك إلا هزوا، إن يتخذونك إلا هزوا۔ پریشان تو توازہ ترش بالاد بو۔ نوں چون بو کہ ہمے حالتش زرت و ہمے پیم وترش داشت تاکہ تئی رسول صلی اللہ علیہ وسلم اللہ ءِ حکم ءَ اے ملک و ڈیہانا اشت و تو و تئی ہمراہ چہ اے ملکاں درہت شتے دگہ جا۔ و پدا شمارا بنجاہ و مرکز دیگ بو مدینہ طیبہ ءَ۔ میڑینگ بوتت۔ اے میڑینگ و جنگ دیگانی تہا حالتے آیانی سرا اہت۔ آ حالت چی ات؟ انا نأتی الارض ننقصها من اطرافها، کہ ما اے زمین ءَ زورگ ءَ، اللہ فرمان کن کہ چپ و چاگرد ءَ اے زمین ءَ کم کنان ایں پر آیاں، چہ آیانی دست ءَ پچ گران ایں اے ملک و ڈن و ڈگارانی واہندی و بادشاہی۔ مدینہ آیانی واسطہ محفوظ نبی، مدینہ منورہ ءِ راہ پر آیاں محفوظ نبا، مدینہ منورہ ءَ آیانی تجارتی کاروان ایر کپت نہ کناں۔ و چہ مدینہ منورہ ءَ تا اطراف ءَ بازیں قوم و قبیلہ اسلام قبول کننت، بازیں علاقہ ءَ مسلمانانی دست رسیت و روانت و آیانا گپت و چکبور دات کننت۔ اے نہ گندنت چیز؟ ننقصها من اطرافها، زمین تنگایان پر آیاں۔ افهم الغالبون، اچی خیال کننت کہ آ کٹوک و سرزور بنت و آ غالب بنت؟ نہ، اے خیال دل ءِ تہا میارنت۔ یک روچے کیت انت کہ آیانی اے کلیں بود و کمال و صلاحیت ختم بنت و آ پتایگ و پیلگانی تہا کنگ و دور دیگ بنت۔ ہرچی کفر ءِ تہا مرت جہنمی، ہرچی بچت بغیر اسلام و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ پر آئی دگہ راہے پشت نہ کپیت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلى آله وصحبه أجمعين.